متو آئين مڇ، ٿلها ٿو ٿونا هڻي. جا تو ڏٺي اڇ، تنهن پاڻي پنا ڏينهڙا. ها سائين منهنجا اڄ آهي تحرير، جنهن جو عنوان آهي ته پنهنجي محبوب کي آخري ڏوراپو. جيڪا تحرير توهان ساڃاهه وند سڄڻن سان ونڊ ڪجي ٿي. ۽ ها محبوب سائين تون ڄاڻين ڇا ٿو؟ اڄ به جڏهن تنهنجو نالو منهنجي سامهون اچي ٿو ته منهنجي دل هڪ لمحي لاء خاموش ٿي وڃي ٿي. ڄڻ وقت بيهي ويو هجي. ڄڻ منهنجي اندر مان ڪو آواز چوي ٿو، هي اهو ئي نالو آهي جنهن سان تون پنهنجي سڄي دنيا آباد ڪئي هئي. ها، تون ئي ته منهنجي دنيا هئين، مون ڪڏهن به توکان محل نه گهريا هئا، نه دولت گهري هئي، نه ڪا وڏي خواهش گهري هئي. مون ته صرف تنهنجو ساٿ گهريو هو. تنهنجي ڪجهه لمحن جي محبت، تنهنجي ڪجهه لفظن جو خيال ۽ ايترو يقين ته جيڪڏهن سڄي دنيا مون کان منهن موڙي به وڃي ها ته تون منهنجو هٿ نه ڇڏيندين. پر شايد مان ئي غلط هئس. مون تنهنجي لفظن کي سچ سمجهيو، تنهنجي واعدن تي يقين ڪيو ۽ تنهنجي محبت کي پنهنجي قسمت سمجهي ويٺس. مون کي خبر ئي نه هئي ته جنهن کي مان پنهنجي زندگي جو آخري ساٿي سمجهي رهيو آهيان، اهو ئي هڪ ڏينهن منهنجي زندگي جو سڀ کان وڏو درد بڻجي ويندو. ياد اٿئي؟ ها ياد اٿئي، تون ڪڏهن چوندو هئين، مان توکي ڪڏهن به اڪيلو نه ڇڏيندس. اڄ به تنهنجا اهي لفظ منهنجي ڪنن ۾ گونجندا آهن، پر فرق صرف ايترو آهي، اڳ اهي لفظ مون کي خوش ڪندا هئا ۽ هاڻي اهي ئي لفظ منهنجي اکين ۾ ڳوڙها آڻين ٿا، ڇو ته تون هليو ويو آهين. ۽ مان اڪيلو رهجي ويو آهيان. تون شايد سمجهين ٿو ته وقت سان سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو پر توکي ڪير ٻڌائي ڪجهه وڇوڙا وقت سان ختم ناهن ٿيندا وقت صرف انسان کي انهن سان جيئڻ سيکاريندو آهي. مان به جيئڻ سکي ويو آهيان پر خوش رهڻ وساري ويٺو آهيان. ماڻهن جي وچ ۾ کلندو ته ضرور آهيان، ڳالهائيندو ته ضرور آهيان، ماڻهن جي وچ ۾ ويهندو ضرور آهيان پر ڪنهن کي خبر ناهي ته منهنجي ان مسڪراهٽ جي پويان ڪيتريون ئي راتيون روئندي گذريون آهن. ڪڏهن ڪڏهن رات جي اونداهيء ۾ تنهنجي پراڻي تصوير ڏسندو آهيان ۽ دل چوي ٿي، ڪاش هي تصوير ڳالهائي سگهي ها. ڪاش تون ان تصوير مان ٻاهر نڪري اچي هڪ ڀيرو مون کان پڇين ها. مير! مير تون اڃا تائين مون کي ياد ڪرين ٿو؟ ۽ مان شايد ڪجهه به نه چوان، بس تنهنجي سامهون ويهي روئندو رهان. ڇو ته ڪجهه درد اهڙا هوندا آهن جن کي لفظن سان بيان نٿو ڪري سگهجي. تنهنجي جدائي به اهڙو ئي درد آهي. مون کي توکان شڪايت آهي، پر خبر اٿئي، خبر اٿئي اها شڪايت به مون خبر اٿئي اها شڪايت به مون کي توسان محبت هجڻ جي ڪري آهي. جيڪڏهن محبت نه هجي ها ته تنهنجي بي رخي مون کي تڪليف نه ڏئي ها. تنهنجو هڪ پيغام نه اچڻ جي ڪري منهنجي دل کي ايترو بيقرار نه ڪري ها. تنهنجو آن لائين اچي منهنجي پيغام کي نظر انداز ڪرڻ منهنجي اکين ۾ ڳوڙها نه آڻي ها ۽ تنهنجو ڪنهن ٻئي سان خوش ڏسڻ شايد منهنجي دل کي ائين نه ٽوڙي ها. ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان. ڇا مان ايترو خراب هئس؟ ڇا منهنجي محبت ۾ ڪا کوٽ هئي؟ ڇا منهنجي خيال رکڻ ۾ ڪا ڪمي هئي؟ ڇا مون تنهنجي لاء دعائون گهٽ گهريون هيون؟ آخر منهنجو قصور ڇا هو؟ مون ته توکي صرف محبت ڏني هئي ۽ بدلي ۾ مون کي تنهنجي خاموشي ملي. مون تنهنجي لاء انتظار ڪيو، بدلي ۾ مون کي تنهنجو وڇوڙو مليو. مون توکي پنهنجي دل ڏني ۽ تو ۽ تون منهنجي دل کي اهڙي جاء تي ڇڏي وئين جتان ان کي واپس کڻڻ به مشڪل ٿي ويو. تون شايد هاڻي خوش آهين. شايد تنهنجي زندگي ۾ نوان ماڻهو آهن، نوان خواب آهن، نئين دنيا آهي ۽ شايد منهنجي ڪا ياد به ناهي. پر مان اڃا به ڪڏهن ڪڏهن تنهنجي پراڻي پيغام کي کوليندو آهيان، تنهنجو نالو ڏسندو آهيان ۽ دل کي سمجهائيندو آهيان. بس ڪر مير، وڃڻ وارا ماڻهو ڪڏهن به واپس ناهن ايندا. پر دل چوي ٿي، جنهن سان سڄي زندگي جا خواب ڏٺا هجن، ان کي هڪ ڏينهن ۾ ڪيئن وساري ڇڏيان؟ مان توکي وسارڻ چاهيان ٿو. وسارڻ جي ڪيم ڪوشش مگر ناڪام ٿيو آهيان، ڏکن جي ڏهه ۾ آهيان، وڇوڙو تو اٿم ارپيو. پر هر شيء تنهنجي ياد ڏياري ٿي، اها جاء جتي اسان گڏ ويٺاسين، اها ڳالهه جيڪا تو کلندي چئي هئي، اها شام جڏهن تون منهنجي سامهون هئين ۽ اهو آخري لمحو جڏهن تون مون کان پري ٿي رهيو هئين. ڪاش مون کي خبر هجي ها ته اهو آخري لمحو آ ته مان توکي وڃڻ ئي نه ڏيان ها. تنهنجو هٿ پڪڙي چوان ها، وڃين ٿو ته وڃ. پر منهنجي دل به پاڻ سان گڏ کڻي وڃ ڇو ته تنهنجي وڃڻ کان پوء هي دل منهنجي ڪنهن ڪم جي ناهي. پر زندگي ۾ ڪاش هميشه دير سان ايندو آهي. اڄ مان انهيء ڪاش سان جيئندو آهيان، ڪاش تون نه وڃين ها، ڪاش تون بدلجين نه ها، ڪاش تون منهنجي محبت سمجهين ها، ڪاش تون هڪ ڀيرو منهنجي اکين ۾ ڏسين ها ته شايد توکي خبر پوي ها ته مان توکي ڪيترو چاهيندو هوس، پر هاڻي اهي سڀ ڪاش صرف لفظ آهن، تون واپس اچين يا نه اچين، منهنجي زندگي ۾ هاڻي تنهنجي جاء خالي رهندي، ڇو ته ڪجهه ماڻهو ٻيهر ملي به وڃن ته به پهرين جهڙا ناهن رهندا. دل ٽٽي يار ڳنڍجي ويندي، پر سنڌو رهجي ويندو ۽ ڪجهه ماڻهو زندگي مان هڪ ڀيرو نڪري وڃن ته پوء سندن جاء ڪير به نٿو ڀري سگهي. تون به اهڙو ئي آهين. مان توکي آخري ڀيرو ڏوراپو ڏئي رهيو آهيان، ڇو ته هاڻي مون وٽ توکان سوا ڏوراپو ڏيڻ لاء ڪو حق ناهي. بس هڪ ڳالهه دل ۾ رکجان جيڪڏهن رات جو اڪيلائي ۾ منهنجي ياد اچي ته پاڻ کي اهو نه چئجان ته هو مون کي وساري چڪو هوندو. نه، مان شايد توکي وسارڻ جي ڪوشش ڪريان پر وساري ڪڏهن به نه سگهندس. جيڪڏهن ڪنهن ڏينهن تنهنجي اک مان منهنجي ياد ۾ هڪ ڳوڙهو نڪري اچي ته ان ڳوڙهي کي نه لڪائجان. شايد اهو ئي منهنجي محبت جو آخري ثبوت هجي. جيڪڏهن ڪڏهن تون مون کي ياد ڪري منهنجو نالو وٺين ته بس ايترو سمجهجان دنيا جي ڪنهن ڪنڊ ۾ هڪ دل اهڙي به هئي جنهن توکي پنهنجي آخري ساهه تائين چاهيو هو. مان توکي بد دعا نٿو ڏيان. مان چاهيان ٿو تون خوش رهين جتي به هجين. ڇو ته محبت ۾ محبوب جي خوشيء کان وڏي ڪا دعا ناهي، چاهي اها خوشي مون کان سواء ڇو نه هجي. بس هڪ ڏک رهندو، جنهن انسان کي مان پنهنجي سموري دنيا سمجهندو هئس، انهن جي دنيا ۾ مان آخر ايترو اجنبي ڪيئن بنجي ويس؟ ۽ شايد هي سوال منهنجي سڄي زندگي منهنجي اندر زنده رهندا. آخر ۾ صرف ايترو چوندس، تون مون کي ڇڏي وئين. پر منهنجي محبت توکي ڪڏهن به نه ڇڏيو. تون مون کان پري ٿي وئين پر منهنجون دعائون اڄ به تنهنجي پٺيان هلن ٿيون. تون شايد منهنجي زندگي جو حصو ناهين پر منهنجي يادن جو آخري باب ضرور آهين ۽ مان هر رات جو تنهنجي نالي کان پوء پنهنجي دل کي خاموش ڪرائيندو آهيان، اکيون بند ڪندو آهيان، پاڻ کي چوندو آهيان، بس مير! هاڻي روئڻ بند ڪر، پر دل آخر ۾ هڪ ئي ڳالهه چوي ٿي، مان روئڻ لاء ناهيان روئندو، مان ان ماڻهوء لاء روئندو آهيان، جنهن کي مان سچ پچ پنهنجي سموري دنيا سمجهندو هئس. تون خوش رهجان، منهنجو حصو جيڪڏهن تنهنجي زندگي ۾ نه رهيو ته ڪو افسوس ناهي. بس ڪڏهن ڪنهن خاموش رات ۾ تنهنجي دل اوچتو اداس ٿي وڃي ۽ بنا ڪنهن سبب تنهنجي اکين ۾ ڳوڙها اچي وڃن ته سمجهجان شايد ڪنهن وقت جي اداس عاشق جي دعا اڄ به تنهنجي چوڌاري ڦري رهي آهي ۽ ها هي منهنجو آخري ڏوراپو آهي مون کي ڇڏڻ کان اڳ هڪ ڀيرو منهنجي محبت ڏسي وٺين ها شايد شايد پوء تون به مون کي ڇڏڻ کان اڳ هڪ ڀيرو ضرور سوچين ها. محبوب سائين!